أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعذاب القبر للكافرين ولبعض عصاة المؤمنين. وتنعيم أهل الطاعة في القبر مما يعلمه الله تعالى ويريده ثابت. وسؤال منكر ونكير ثابت. دەيدۇ ئەمدى. قەبرىدىكى بولىدىغان ئازاب كاپىرلار ئۈچۈن، شۇنىڭدەك مۆمىنلارنىڭكى بەزى ئاسىي كىشىلىرى ئۈچۈن ئۇ سابىتتۇر، ئۇ ھەقتۇر. شۇنىڭدەك قەبرىدە بولىدىغان مۇنكەر، نەكىر دەيدىغان پەرىشتەنىڭكى مانا بۇ سوئالى نېمىدۇر؟ بىز ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادى، يەنى ئەھلى ھەق، ھەقىقەتپەرۋەر دېگەن، مانا ھەقىقەتچى دەۋاتقان ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا بۇ نېمىدۇر؟ ئۇ ھەقتۇر. بىز بۇنى دەيمىز، ئۇنى ھەق دەپ ئېتىقاد قىلىمىزكى، ھەرگىز ئازغۇن پىرقىلاردەك، ئۇنىڭدەكچۇ يوق، ئۇ بولمايدۇ، ئۇ ئىشچۇ يوق دەپ ئۇنداق نېمە قىلمايمىز، ئېتىقادچۇ قىلمايمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئازابۇل قەبر. ئازاب دېگەن گەپنى بىلىمىز ئەمدى بىز ئۇيغۇر تىلىدىمۇ ئازاب بار، ئازابلاپتۇ دەپ ناھايىتى بەك ئادەمنىڭكى تەبىئىتىگە ماس كەلمەيدىغان، چىدىغۇسىز، ئاشۇنداق قىيناش، ئاشۇنداق ھەر خىل ئىش بىلەن ئۇنى قىيناپ، جاپا تارتقۇزۇپ، ۋارقىرىتىپ، جارقىرىتىپ قالغان ئىشنى نېمە دەيمىز ئۇنى؟ ئۇنى ئازاب دەيمىز يەنى. بۇ ئازاب ئاللانىڭكى ئازابى بەك نېمە ئۇ ئىنسانلارنىڭ ئازابىدىن نەچچە ھەسسە يۇقىرى بولغان بولىدۇ. بۇ نېمە ئۇ، يۇقىرى بولغان بولىدۇ. ئاللا تائالا نېمە ئۇ؟ ئىنتىقام ئالغۇچى بولغان بىر زات. ھەم قاھار بولغان نېمە ئۇ بىر زات. شۇنىڭكى قارشىسىدا ئاللا تائالا راھمان ۋە رەھىم بولغان نېمە ئۇ زات. مانا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇڭا جەننەتتە ئەنە ئادەمنىڭكى مانا ئەقىلغا كېچىپ باقمىغان، كۆڭلى كېچىپ باقمىغان، كۆز كۆرۈپ باقمىغان، قۇلاق ئاڭلاپ باقمىغان ھايات دۇنيادا. ئاشۇنداق بۇغۇ بار. ھايات دۇنيا شۇ ئاشۇنداق نېمىلەر بار، نېمەت بار. شۇنىڭدەك يەنە ھازىر دېگىنىمىزدەك ئاللانىڭكى يەنە بىر نېمىسى بار، سۈپىتى باركى، ئۇ زۇل ئىنتىقام. مانا ئۇ ئىنتىقام ئېلىۋالغان زات. يەنى ئۇنى ئازابلايدىغان. ھەم شەدىدۇل ئازاب بولغان نېمە ئۇ؟ زات. يەنى ئازابى بەك قاتتىق بولغان زات. مانا بۇ ئاشۇنداق زات بولغاندىن كېيىن، قاھار زات بولغاندىن كېيىن، ئۇنىڭغا قارىتا چېكىدىن ئېشىپ كەتكەن ئادەم بولسا دېگەن بۇيرۇق ئۇنىماي، ئۇنىڭغا قارىتا نېمە قىلغان گەپ؟ ئۇنى ئازابلايدىغان گەپ. مانا ھەر خىل تەرەپتىن قىينايدىغان گەپ. مانا بۇ ئازاب، مانا دۇنيادىكى ئازابتىن نەچچە ھەسسە نېمە ئۇ؟ يۇقىرى. نېمە ئۇ؟ ناھايىتى بەك قاتتىق. ئەمدى قەبرە. قەبرە دېگەن گەپنىڭ ئۆزى، ئازابۇل قەبرە دېگەن گەپنىڭ ئۆزى ئىزاپەتتە بولىدۇ. بۇ يەردە پى مەنىسى كەلگەن نېمە ئۇ؟ نېمە؟ ئىزاپەت. يەنى ئىزاپەت ئىككى، ئۈچ خىل مەنىدە بولىدۇ. ئۇنىڭكى ئىككى خىل. ئىزاپەتى مەنەۋى، يەنە بىرسى نېمە؟ ئىزاپەتى لەپزىي. بۇ ئىزاپەتى لەپزىي بولۇپ، يەنى نېمە دېگەن گەپ؟ سالاتۇل لەيلى دېگەن نېمە دېگەن گەپ؟ شۇنى ئىزاپەتى لەپزىي دەيدۇ. كېچىنىڭ نامىزى دېگەن گەپ كېچىدە، يەنى پى مەنىسى كېلىدۇ. كېچىدە ئوقۇلىدىغان ناماز دېگەن گەپ. يەنى قەبرىستانلىقتا، قەبرىدە بولىدىغان ئازاب دېگەن گەپ. قەبرە دېگەن بىر يەر بار. قانداقكى دۇنيادا دېگەندەك، دۇنيادا مۇنداق ئىش بار دېگەندەك، دۇنيادا بولغاندەك. قەبرە دەيدىغان، مانا بۇنىڭكى يەنە بىر مەنىسى بەرزەخىي ئالەم. قەبرە ھاياتى دەپ مۇشۇنداق دەپ ئاتىلىدۇ. مانا بۇ يەرنىڭكى ئۆزىدە، مانا مۇئمىن، مانا كاپىرلارنىڭ ئۆزىگە بولىدىغان ئازاب نېمە ئۇ؟ ئۇ راست. ئۇ نېمە ئۇ؟ راست. مانا بۇنى قۇرئانى كەرىمدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدە بۇنىچۇ ئۇنى مۇقەررەر ھالەتتە ئۇنىچۇ بەكىتكىلىك. بىز مۇشۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. ئەمدى قەبرە ھاياتى. بىزنىڭكى ھاياتىمىزنىڭ ئۆزى، مانا بۇ نېمە ئۆلىمالىرىنىڭ دېگىنىچە ئۈچ ياكى تۆت. مەۋجۇت ھايات بولغانلىقى تارتىپ، بىرسى ئانىمىزنىڭ قورسىقى. ئانىمىزنىڭ قورسىقىدا بىر ھايات دەۋرىمىز باشلىنىدۇ. قاچانكى مانا ئەر بىلەن ئايال ئىككىسى بىر كېلىپ، ئىككى ئۇرۇقنىڭكى ئۆزى بىر يەرگە كەلگەن ۋاقتىدا، شۇ چاغدا ئاللا تەقدىر قىلغان بولسا، بۇنىڭدىن بىر جانلىق ۋۇجۇد كېلىدۇ. جانلىق ۋۇجۇد كېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردە 9 ئاي نەچچە كۈن ئۇ ئانىسىنىڭ قورسىقىدا تۇرىدۇ، ئۇ بىر ھايات. مانا بۇ ھاياتنىڭ ئۆزىدە ھايات بار. چۈنكى ئۇ بالا مىدىرايدۇ، نېمە قىلىدۇ، ئاللا تائالا شۇ 40 نەچچە كۈندىن كېيىن ئاللىماقاچان جان كىرىپ، ئۇدا مىدىراپ بولغاندىن كېيىنلا، ئاندىن پەرىشتە ئەۋەتىپ، ئۇ بالىنىڭكى مانا ياخشى يامان، ئۇ ئادەمنىڭ نېمە ئىشنى قىلىدىغانلىقى، قانداق، قايسى ۋاقىتتا ئۆلىدىغان، نەدە ئۆلىدىغانلىقى، تۆت بەش خىل نەرسە ھەممىنى بەكىتىپ بولىدۇ. بۇ بىر ھايات. ئىككىنچى ھايات، بىزنىڭكى ھازىرقى ياشاۋاتقان مۇشۇ دۇنيانىڭ ھاياتى، بىز تۇرۇۋاتقان ھايات. ئۈچىنچى ھايات، قەبرە ھايات. يەنى ئالەمۇل بەرزەخ، بەرزەخ ھاياتى دەيمىز. بەرزەخ ھاياتى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ھاياتى دۇنيا بىلەن بۇ دۇنيا بىلەن ئاخىرەت ئالىمىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا پاسىل بولىدىغان بىر ھايات. ئۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ قەبرە ھاياتى دەيدۇ. مانا قەبرە ھاياتى دەپ ئۇنى بەرزەخ ھاياتى دەيمىز. بۇ ئۈچىنچى ھايات. تۆتىنچى ھايات ئاخىرەت ئالىمى. ئاخىرەت دۇنيادا بولغان ھايات، يەنى دوزاخ ياكى جەننەت بولغان بىر ھايات. بۇ ھايات مەڭگۈ، مەڭگۈچۇ ئۇ يەردىچۇ تۈگىمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى ئۈچىنچى خىل ھاياتنىڭ ئۆزى، يەنى تۆتىنچى خىل ھاياتنىڭكى بېرىشنىڭكى ئالدىدا، ئۈچىنچى خىل ھاياتنىڭكى ئۆزىدە بولىدىغان بىر ۋەقەلەر بار. ئۇ ۋەقەنىڭ ئۆزى مۇشۇ دۇنيادا مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا مانا ئەمر پەرمانىغا بويسۇنۇپ، ئىمان ئېيتىپ، ياخشى ئىش قىلغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ دۇنيادا مۇئمىنلارنىڭ قاتارىدا بولۇپ، ئۇ ئازابتىن قۇتۇلۇپ قالىدۇ. ئىككىنچىسى، مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىماپتۇ، كاپىر بوپتۇ، مۇناپىق بوپتۇ، پاسىق بوپتۇ، مۇئمىن بولۇپ تۇرۇپ. مانا ئۇنىڭغا قارىتا ئاللانىڭ نېمىسى بار ئۇ يەردە؟ ئۇنىڭغا قارىتا ئازابىچۇ بار. مانا بۇ دۇنيادا، ئۇ دۇنيادا بولغان ئازابنىڭ ئۆزى بۇ ھەق. نېمە ئۇ ھەق؟ قانداقكى بىزنىڭكى ئانىمىزنىڭكى ھاياتى، قورسىقىدا ۋاقىتتىكى ھاياتنىڭ ئۆزى بۇ دۇنياغا ئوخشىمىغاندەك، بۇ دۇنيانىڭ ھاياتى بەرزەخ ئالىمىنىڭكى ئوخشىمايدۇ. بەرزەخ ئالىمىنىڭكى ھاياتى ئۇ دۇنياغا ئوخشىمايدۇ ھەم بۇ دۇنياغا نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئىككىسى ئايرىم-ئايرىم بولىدىغان نېمە ئۇ؟ بىر ھايات. نېمە ئۇ؟ بىر ھايات. ئۇ ھايات بىر-بىرسىگە ئوخشىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ دۇنيادا بولىدىغان، قانداقكى ئا دۇنيادا بولىدىغان ئىشلارنى بىز ئۆلۈپ كەتكەندىن ئۇ ئادەم جەننەتمۇ نەرسىنى ئاللا تائالا مانا ئۇقتۇرمىغاندىكىن بىز ئۇنى بىلىش ئىمكانىيىتىمىز ھەم يوق. بولمىغاندىكىن ئۇنى بىلەلمىغاندەك، ئۇنى قاچانكى ئاللا ياكى ئاللانىڭ رەسۇلى ئاندىن خەۋەر قىلىپ تۇرسا بىلىمىز. شۇنىڭدەك بۇ قەبرە ھاياتىدىكى ھاياتنىڭ ئۆزى بۇ دۇنياغا تۈپتىن ئوخشىمىغاندىكىن ئۇ يەردىكى بولىدىغان ھاياتنىڭ ئۆزى شۇنداق ئۆلگەندىن كېيىنلا ما دۇنيادىكى بولغان ھەممە ئالاقە ئۈزۈلۈپ، شۇ بىلەن ماددىدىن ياسالغان نەرسە بولغان بۇ يەردە قېلىپ، شۇ بىلەن روھىي تەرەپنىڭ ئۆزى ئۇ تەرەپكە كېتىدۇ. كەتكەندىن كېيىن ئۇ يەردە بولغان ئىشلارنىڭ ئۆزى، شۇڭا بۇ دۇنيادا ياشاۋاتقان ئىنسانلارنىڭكى بىلمەي، غەيۋىي شەكىلدە، يەنى قۇرئاننىڭ تىلى بويىچە غايىب شەكىلدە بۇنداق ئىمان ئېيتىشىمىزنىڭ ئۆزى، مانا غايىب ھالەتتە بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىچۇ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت؟ ئۇنىڭدىن بۇ يەردىكى ئىشنى ئۇ دۇنياغا، ئۇ دۇنيانى بۇ يەرگە قىياس قىلىپ، ئۇنى ئوخشىتىپ، مانا مۇشۇنداق ئوخشايدۇ دېسەكچۇ بولمايدۇ. شۇڭا بىزنىڭ ئېتىقادىمىز جەزمەن بۇ ھاياتچۇ، مانا ئۇ ھاياتقا ئوخشىمايدۇ، ئۇ ھايات ئۇ ھاياتقا نېمە قىلمايدىغان گەپ، ئوخشىمايدىغان گەپ ئۇنىڭ ھەممە تەرىپىدىن. ئۇنداق بولغاندىكىن بۇ ھاياتنىڭ ئۆزىدە مانا ياخشى ئىش قىلغان بولساق، جەننەتكە كىرىدىغان گەپ، دائىم ئۇ يەردە راھەت، پاراغەت، ئۇ يەردە ياشايمىز. مانا ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك. مانا ئۇ ما دۇنيادا كاپىر بولۇپ، ئەسكىلىك قىلغان بولساق، ئۇ يەردە مانا تۆتىنچى دۇنياغا بارغان قەدەر، قىيامەتكىچە بولغان قەدەر ئازابلىنىپ تۇرىدىغان گەپ. مۇنداقچۇ بولىدىغان گەپ. ما يەردە ئەمدى ئىمام نېمە، ئىمام نەسەفى رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە خەسسەل بەزى دەيدۇ. بەزى خاس قىلدى. يەنى مۇئمىنلارنىڭكى بەزى ئاسىيلىرى دېدى. نېمە؟ بەزى ئاسىيلىرى ھەممىسى شۇ دېمىدى. بەزى ئاسىيلار ئازابلىنىدۇ دېدى. نېمىشقا؟ چۈنكى ئۇلارنىڭ ئىچىدىن ئاللا تائالا مانا ئازابلاشنى ئىرادە قىلمايدىغان ۋە ئازابلانمايدىغان ئىنسان بار. ئەمما ئۆزى مۇئمىن. مۇئمىن بولۇپ تۇرغۇن، لېكىن ئاللانىڭ رەھمىتى بىلەن ئۇ ئادەمنى ئۆزى ئاشۇنداق خاتا ئۆتكۈزۈپ قالدى. ئەمما شۇنداق بولسىمۇ ئۇ ئادەم ما دۇنيانىڭ ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىلدى؟ تۆۋە قىلدى. تۆۋە قىلىپ پاكىز بولۇپ ئۇ ئادەم ئۆزى ئۇ يەرگە كېتىپ قالدى. ئۇ چاغدا ئۇنى ئازابلىمايدۇ. ئەمما ئازابلايدىغىنى شۇ، ما دۇنيادا ئۆزى مۇئمىن. مۇئمىن تۇرغان بۇ ئادەم تۆۋە قىلماي ئاشۇنداق كېتىپ قالغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇنىڭكى جازاسىنى ئۆزى ئۇ قەبرە ئالىمى، بەرزەخ ئالىمىدە نېمە قىلىدۇ؟ تارتىدۇ. شۇڭا بۇ يەردە ئىمام مانا نەسەفى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مانا بەزۇ ئۇساتىل مۇئمىنىن دەپ بەزىنى كەلتۈرۈشكە سەۋەبچى شۇ دەيدۇ. ۋە ئەھلى تائەت. يەنى ئەھلى تائەت دېگەن گەپ ئاللا تائالاغا بويسۇنىدىغان كىشىلەرگە نېمەت بېرىشكى، قەبرىدە نېمەت بېرىش. بۇ قەبرىدە نېمەت بېرىش دېگەن گەپ ئانداق بىر نېمەسى كىرىدىكى، بۇنى ئاللا تائالا بىلىدۇ ۋە ئىرادە قىلىدۇ. بۇ قەبرىدە بېرىدىغان نېمەتنىڭكى قانداق ئىكەنلىكىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭكى مەلۇم بىر قىسمىنى ئاشۇنداق دېگەن بولسىمۇ، لېكىن ئۇنىڭدىن باشقا نېمەت ئۇ يەردىچۇ بار. بۇنى ئاللا تائالا ئۆزى بىلىدۇ. ئۇنى كىمگە قانداق قىلىپ ئۆزىچە ئىرادە قىلىدۇ. مانا مۇشۇ راھەت-پاراغەتتىن ئىبارەت بولغان بۇ نېمەت ئۇ قەبرە ھاياتىدا بۇ نېمە ئۇ راست. نېمە ئۇ ھەق، ئۇ سابىت. جەزمەن ئۇ بولىدۇ. قانداقكى مۇشۇ دۇنيادا پۈتكۈل نەرسىلەرنى بىز بار دەپ ئاشتاق بىلگەندەك، ئۇ دۇنيادىكى نەرسىلەر ئاشتاق نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام نەسەفىنىڭكى ۋە تەنئىم ئەھلى تائە دەپ بۇ ياخشى ئىشقا ئادەم ئۈستىدە توختىلىپ بار گەپنى قىلىشى، بۇ ياخشىراقتۇر. ئومۇمىي مانا كىتابلارنىڭكى، ئومۇمىي كىتابلاردا كەلگەن ئىبارە نېمىدىن، سۆزدىن ئىختىسار قىلىشتا قەبرىنىڭ ئازابىغا. مانا باشقا كىتابلارنىڭ ئۆزىدە، ئېتىقادىي باشقا كىتابلارنىڭ ئۆزىدە پەقەت قەبرىدە بولغان ئازابلار كاپىر، بەزى ئاسىيلارغا بولىدۇ دەپلا بار. ئەمما تائەت ئەھلى بولغان مۇئمىن مۇسۇلمانلارغا بولىدىغان بۇ نېمىنىڭكى ئۆزى ئۇ يەردە نېمە قىلىپ، بۇ يەردە يوق. ئۇ يەردە يوق. ئەمما ئىمام سۇيۇتى بار دېدى. دېگەندىكى بۇنىڭغا قاراپ، ئىمام نېمە نەسەفى رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى بۇ گېپىنىڭكى ئۆزى نېمە؟ دېمىگەن گەپ قارىغان ۋاقىت بۇ ياخشى. نېمىشقا دېسە، مانا بۇ توغرۇلۇق مانا كەلگەن نەس، يەنى ئىسلام شەرىئىتىنى بەلگىلەيدىغان قۇرئان، ھەدىس. بولۇپمۇ ھەدىستىكى نېمە ئىبارەتلەر بۇ توغرا ناھايىتى جىق دەيدۇ. مۇشۇ جىقلىققا ئاساسەن، شۇڭا ئىمام نەسەفى بۇ يەردە ۋە تەنئىمۇ ئەھلى، بۇ يەردە ۋە تەنئىمۇ ئەھلى تائەتى فىل قەبرى مىمما يەئلەمۇللاھ ۋە يۇرىدۇھۇ دېگەن گەپنى بۇ يەردە قوشۇپ قويۇش شۇ. بۇ ناھايىتى ئوبدان بولدى. ۋە شۇنىڭكى ئۈستىگىكى جەزمەن ئەھلى قۇبۇرنىڭكى ئومۇمىسى دېگەندەك ھەممىسى نېمە ئۇ كاپىر ۋە ئاسىيلار بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن تەزىپ زىكىرگە بەك لايىق. شۇڭا شۇنداق بولغانلىقى ئۈچۈن شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز قەبرىدە بولغان ئازابنى كۆرۈپ تەنئىمنى قىلماسلىق ئۈچۈن شۇ. مۇشۇ يەردىچۇ بولغان دەيدۇ. ئەمدى قەبرىدە ئازاب يوق، سوئال يوق دەيدىغان مۇشۇنداق ئازغۇن پىرقىلارچۇ بار. ئۇ تۆۋەندە چىقىدۇ. ئەمدى يەنە بىر قەبرىدە بولغان يەنە بىر ئىش بار. مۇنكەر ۋە نەكىر دەيدىغان ئىككى دانە يارىتىلغان پەرىشتە بار. ئەمدى مۇنكەر بىلەن نەكىر ھەر ئىككىسىنىڭ مەنىسى ئوخشاش. مۇنكەر دېگەن گەپ نېمە؟ تونۇلمىغان. نەكىر دېگەنمۇ ئۇمۇ تونۇلمىغان. بۇ مۇنكەر، بۇ سۇلاسى مەزىدتىن چىققان ئەنكەرە يۇنكىرىدىن چىققان ئىسىم مەپئۇل. نەكىر دېگەن گەپ نەكەرە يەنكۇرۇدىن چىققان نەكۇرە ياكى نەكىرە يەنكۇرۇدىن چىققان بۇ پېئىلنىڭكى نېمىسى؟ سۈپەت مۇشەببەسى. ھەر ئىككىلىسى نېمە؟ بىر مەنىنى ئومۇمىي جەھەتتىن بىلدۈرىدۇ. لېكىن ئاتىلىشتا باشقا. ئۇ يەردە كىرگەن ئۇ پەرىشتەنىڭ ئۆزىنى تونۇلمىغان پەرىشتە دەپ ئاشتاق دېيىلىشى، چۈنكى ئۇ يەرگە كىرگەن، قەبرىدە ياتقان ئادەمنىڭ ئۆزى ئۇ پەرىشتەنى بىلمىگەندىكىن، بىلمىگەن ئېتىبار بىلەن ئۇ يەردە تونۇلمىغان پەرىشتە، يەنى ئاشۇلارغا نىسبەتەن دېگەن نېمە بولىدۇ؟ بۇرۇن يا كۆرۈپ ئۇنىڭ سۈپىتىنى ئاڭلاپ باقمىغاندىكىن، شۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇنكەر نەكىر دېيىش سەۋەبى شۇ. ئەمدى ۋەھۇما مەلەكانى يەدخۇلانىل قەبرە. ئەمدى ئۇ مۇنكەر نەكىر دېگەن ئۇنىڭكى قىلغان سوئال. ئۇ سوئالنىڭكى ئۆزى ئۇ قەبرىدە راست. ئۇ جەزمەن بولىدۇ. نېمە دەيمىز ئۇنى؟ جەزمەن بولىدۇ دەيمىز. مۇنكەر نەكىر دېگەن كىم دېسە، دەيدۇ ئىمام تەپتازانى. بۇ ئىككى پەرىشتە، بۇ ئىككى مۇنكەر نەكىر ئىككى پەرىشتە بولۇپ، ئۇ قەبرىگىچۇ كىرىدۇ. بىر ئادەم ئۆلگەندىن كېيىن قەبرىگە ئاپىرىپ شۇنداق قويغان ھاماناملا، يەتتە كەتمەن توپىنى تاشلىغان ھاماناملا ئۇ يەردە ئىككى دانە پەرىشتە ئۇنىڭ قېشىغا كېلىپ بولىدۇ. كېلىپ بۇ ئىككىسى ھېلىقى بەندىدىن، ئۆزىنىڭكى رەببىدىن، ئۆزىنىڭ دىنىدىن ۋە پەيغەمبەردىن سورايدۇ. ھەي، سېنىڭ رەببىڭ كىم دەيدۇ. سەن قايسى دىندا ئېتىقاد قىلىسەن؟ سېنىڭ پەيغەمبىرىڭ ئىسمى نېمە؟ سەن نېمە ئىش قىلدىڭ؟ دەپ، مانا ئۈچ ياكى تۆت، بەش سوئالنى شۇ سورايدىغان گەپ. ئەگەر ئۇ ئادەمنىڭسى بۇ دۇنيادا مېنىڭ رەببىم ئاللا دەپ، ئاللانىڭ بۇيرۇغان ئەمر پەرمانلىرى بويىچە نېمە دېسە شۇ بويىچە بويسۇنۇپ، نېمە دېگەن بولسا شۇنى يانغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم شۇنىڭ بىلەن ئۇ ئىسلام دىنىنى ئېتىقاد قىلغان بولىدۇ. ھەم پەيغەمبەرگە نېمە قىپتۇ؟ ئۇنىڭ ئىشىنىپ، ئىتائەت قىلىپ، بويسۇنۇپ ئاشتاقچۇ قىپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەم ئاياغ بولغان چاغدا ئۆزى نېمە دەيدۇ؟ ۋاي مېنىڭ رەببىم دېگەن ئاللا، مەن ئىسلام دىنىنى ئېتىقاد قىلىمەن. ئۇ ئەۋەتكەن كىشىنىڭ ئۆزى كىم؟ ئۇ پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالام شۇ، دەپ ئۇنى شۇ بىلىدىغان گەپ. بىلگەندىن كېيىن ئاندىن كېيىن قانداق بولغاندىكىن؟ ئۇ چاغدا، ھە، بىز شۇنداق قىلغان بىلدۇق. ئۇنداق بولغاندىن كېيىن سەن ئاغزىڭ ھازىر دەپ بولدۇڭ ئەمەلىيەتتىما؟ ئۇنداق بولغاندىن كېيىن نېمە قىل دەيدۇ يەردە؟ ئەمدى يات. سەن ئاشۇ يېڭى توي قىلغان يىگىتتەك، قىز يىگىتتەك شۇنداق شېرىن ئۇخلايتتىڭ. سەن مۇشۇ، ئاشۇ دۇنياغا كەلگەن قەدەر ئاشۇنداق راھەت، پاراغەت، ئاشۇنداق نېمە قىل، ياشا. ئاشۇنداق نېمە قىل، ئۇخلا، ئارمان ئەمدى. دۇنيادا جىق مېڭىپ كېتىپ، ھېرىپ كەتتىڭ، ما يەردە ئارمان دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەملەرنىڭ ئۆزىگە جەننەتتىن بولغان بىر نېمە تۆشۈك ئېچىلىدۇ. ئېچىلىپ، كۆردۈڭمۇ، سېنىڭ كىرىدىغان يېرىڭ ئاشۇ ئەمدى، دەپ ئۇ يەردە پۇراق، ئۇ يەردە نازۇ نېمەتنى شۇنداق كۆرۈپ تۇرۇپ چۈشۈپ تۇرىدىغان گەپ. ئەمدى ئۇ يەردە دەيدىكىن، باشقا ھەدىسنىڭ ئۆزىدە، كۆرىدىغان يېرىڭ ئەسلى ماۋۇ دوزاخ دەپ ئۇنى كۆرسىتىپ، ئاللا تائالا سەن مۇئمىن، مۇسۇلمان بولغان، بۇنىڭ ئورنىغا مانى تېگىشلىك دەپ جەننەتكە كىرىشتۈرىدۇ دەيدۇ. شۇنداق چۈشەنچە قىلدى. ئەمدى دېدى سەييىد ئەبۇ شۇجا، مەن بۇ گەپنىڭ ئۆزى، مەن مۇئمىن دەۋاتقان، مۇسۇلمان دەۋاتقان ئەر-ئايال، چوڭ-كىچىك ھەممىسىگە بولىدۇ. ھەممىسىگە نېمە بولىدۇ؟ ئۆتۈپ كەتكەن بۇ بولىدۇ. ئەمدى بۇ مەزمۇندا يەنە بىر گەپ بار. دېدى سەييىد ئەبۇ شۇجا دەيدىغان مەشھۇر كاتتا بىر ئالىم بار. مۇنداق دەپتۇ. كىچىك بالىلارغىمۇ سوراق بار دەپتۇ. لېكىن ئومۇمىي تەرەپتە كىچىك بالىلارغا نېمە يوق؟ سوراق يوق. چۈنكى كىچىك بالىلار دېگەن گەپ بالاغەت يەتمىدى دېگەن گەپ. بالاغەت يەتمىدى دېگەن گەپنىڭ ئۆزى تەكلىپ يوق دېگەن گەپ بولىدۇ. تەكلىپ يوق دېگەن ئۇنى قىل، بۇنى قىلما دەيدىغان، مانا ئىسلام دىنىنىڭكى ھۆكۈم يەردە يوق. ئۇ بولغاندىن كېيىن ئۇنى قىلغان ئەمىلى يېزىلمايدۇ دېگەن گەپ، سورۇلمايدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغان بۇ، لېكىن ما ئادەم شۇنداق دەپتۇ. كىچىك بالىلارمۇ سورىلىدۇ شۇ ۋاقىت ئۆزىدە. يەنە بىرسى، شۇنىڭدەك، مانا بەزى ئۆلىمالارنىڭ نەزىرىدە پەيغەمبەرلەردىنمۇ سورىلىدۇ دەپتۇ. ئەمدى بۇ ئىككى مەسىلىنىڭ ئۆزىدە پەقەت ئەبۇ شۇجا دەپتۇ، ما مەسىلىنىڭ ئۆزىدە بەزى كىشىلەر دەپتۇ. ئەمدى بۇ دېگەننىڭ ئۆزى، ئىسلام دىنىنىڭ ئومۇمىي قانۇنىغا توغرىچۇ ئەمەس. نېمە ئەمەس، شۇڭا ئۇنى سورالمايدۇ دەيمىز. ئەمدى پەيغەمبەرلەردىنچۇ؟ پەيغەمبەردىن سورىمايدۇ. چۈنكى پەيغەمبەرنىڭكى ئۆزى قىلغان ئىشنى ئۆزى سورامدا، ئۇنداق ئىش بولمايدۇ. بولمىغاندىن كېيىن بەزى ئالىملار بولىدۇ دەپتۇ، لېكىن بۇ نېمە ئەمەس، توغرا ئەمەس دەپ، مانا ئىمام تەپتازانى مۇشۇ گەپنى شۇ دەپتۇ. سابىتۇن. ئەمدى يۇقىرىدا قەبرۇل ئازابى فىل كافىر، فىل كافىرىن. بۇ يەردە مۇبتىدا بولدى. شۇنىڭدەك ۋە سۇئالۇ مۇنكەر ۋە نەكىرىن، بۇ ئىككى دانە مۇبتىدا بولدى. ئۇ مۇبتىدانىڭ خەبىرى بولغان سابىت. يەنى بۇ ئىككىسى سابىتتۇر. يەنى سابىت دېگەن بار بولغان نەرسىدۇر. جەزمەن ھەقتۇر. مانا مۇشۇ قانداق ئۆزىڭىز باردەك، ئۆزىڭىزنىڭ ئالدىدىكى نەرسە بولغاندەك، مۇشۇنداق بولغان رەسمىي بار نەرسىدۇر. قاچانكى بەزى دىنسىز، بەزى نېمە، ئاتېئىست، دىنسىزلەرنىڭكىدەك ئويلىغاندەك، ئۇ خۇراپىي، ئەسلىسىز، كىم كۆرۈپتۇ دېگەن نەرسە شۇ ئەمەس. نېمە؟ ئەمەس. ھەم ئىسلام ئىچىدىكى بەزى پىرقىلارنىڭكى، مانا ئۇنداق بىر نەرسە بولمايدۇ دەپ ئىنكار قىلىشتا ئۇنداقچۇ ئەمەس. ئۇ بار. جەزمەن سابىت. ھەممىسى مۇشۇ ئىشلاردىن سابىتتۇر. نېمىلەر سابىت دەيسىز، ئۇ چاغدا ھەق دەيسىز بۇنى؟ بىددەلائىل سەمئىيەتى. يەنى ئاڭلاشقا مەنسۇپ بولغان. بىز مۇئمىن، مۇسۇلمان بولۇپ ئاڭلايدىغان ئاللانىڭ سۆزى، پەيغەمبەرنىڭ نېمىسى بار؟ سۆزى بار. مانا مۇشۇ ئىككى سۆزنىڭكى سەۋەبى بىلەن بىز قەبرىدە ئازاب ۋە سوئال سوراقچۇ بار دەيمىز. قۇرئانى كەرىمدىمۇ بار، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسلىرىدىمۇچۇ بار. نېمىشقا؟ يەنە بىرسى دەلىل ئەقىل. چۈنكى بۇ ئازاب ۋە سوئال سوراق دېگەن گەپنىڭ ئۆزى مۇمكىن بولغان بىر ئىش. ئۇ بولۇپ قالسا، بۇ ئاسمان زېمىن ئۆرۈلۈپ چۈشمەيدۇ. بۇنىڭ لېكىن سادىق، راستچىل دەپ، مانا ئەمىن، راستچىل دەپ نام ئالغان، ئەمەلىيەتتە شۇنداق بولغان زات بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا نېمە قىلدى؟ بۇنى توغرۇلۇق خەۋەرچۇ بەردى. يەنى بۇ توغرۇلۇق ئازابلىق قەبرە دەپ بىر پەسىل قويدى. ھەممە ھەدىس كىتابتا، ھەممىسىچۇ بار. بۇ مانا مۇشۇنداق خەۋەر بېرىشى نەسنىڭكى سۆزلىگەنگە بىنائەن. نېمە قىلدى ئۇنىڭغا؟ مانا مۇشۇنداقچۇ خەۋەر بەردى. خەۋەر بەرگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا بىز ئۇنىڭكى راست ئىكەنلىكىگە ئىشىنىمىز. خەۋەر، ئاللا تائالا مۇنداق دېدى. قەبرە ئازاب بار دەپ. دېدى ئاللا تائالا، النار يعرضون عليها غدوا وعشيا ويوم تقوم الساعة أدخلوا آل فرعون أشد العذاب دېدى. مانا دوزاخ ئوت توغرا قىلىنىدۇ. بۇ ئالى نېمىگە؟ ئالى فىرئەۋنغا. فىرئەۋننىڭكى ئەسكەرلىرى بولغان ئەسكەرگە كىشىلەرگە. مانا ئەتىگەندە ۋە كەچتە نېمە قىلىنغان گەپ؟ توغرا قىلىپ تۇرىدىغان گەپ. ئوتنى دەيدۇ. ئەمدى قىيامەت كۈنى، قىيامەت كۈنى دېيىلىدۇ، ھەي پەرىشتەلەر، ھەي پىرئەۋننىڭ ئەھلىلىرى، أدخلوا، ھەي پەرىشتەلەر، ئالى فىرئەۋننىڭ، پىرئەۋنگە ئەگەشكەن ئاشۇ كىشىلەرنى دوزاخقا نېمە قىلىڭلار، ئەڭ قاتتىق ئازاب بولغان دوزاخنىڭ ئازابىغا ئەكىرىڭلار دەيدۇ. دېگەندىكىن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا، النار يعرضون عليها غدوا وعشيا دېدى. يەنى ئاخشام ئەتىگەندە، ئەتىگەن ئاخشامنىڭ ئۆزىدە ئۇلارغا دوزاخنىڭكى ئازابى توغرىلىنىدۇ دېدى. ئۇ توغرىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن قىيامەت بولغان ۋاقتىدا ئەڭ ئاشاددىي ئازاب ئەكىرىڭلار دەپ مۇشۇنداق دېيىلىدۇ دېگەندىن كېيىن، يەنە بۇ يەردە يۇئرەزۇ دېگەن گەپنىڭ ئۆزى مانا ئەتىسى ئاخشىمى توغرىلىق قەبرىدە بولغان ئازاب. ئەمدى ئۇنىڭدىن كېيىنكى ئازاب نېمە؟ ئەڭ ئەشەددىي ئازاب بولغان دوزاخنىڭ ئازابى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتتە بىلەن قەبرىدە بولغان ئازاب نېمە قىلدى؟ بۇ يەردە چىقتى دېدى. نېمە قىلدى ئۇنى؟ مۇشتاقچۇ چىقتى دەيمىز دەيدۇ. يەنە دېدى ئاللا تائالا مۇنداق دېدى. أغرقوا فأدخلوا نارا دېدى. مانا بۇ نۇھ ئەلەيھىسسالامنىڭكى قەۋمىنىڭ ئۆزى نېمە قىلدى؟ ئۇنى مانا غەرق قىلىندى. غەرق قىلىپ ئۇ يەرنىڭ ئۆزى ئۆلتۈرۈلدى. ئۆلتۈرۈلگەندىن كېيىن ئۇنىڭدىكى پانى كەلدى دېدى. ئۇنىڭدىن كېيىن ئۇلارنى دوزاخقىچۇ ئەكىرىلدى دېدى. ئۇنداق كېيىن بۇ يەردە ئۇغرىقۇ دەپ ئۇچان ئۆزى مانا قەبرىدە ھايات بولدى. قەبرە شۇ، ئۇ ئادەمنىڭكى سۇدا ئۆلۈپ كەتسۇن، مەيلى ئوتتا ئۆلۈپ كەتسۇن، كۆيۈپ، ياكى ئاسماندا ئۆلۈپ كەتسۇن، يا قانداق يەردە ئۆلۈپ كەتسە، ئۇ ئادەمگە نىسبەتەن قەبرە بولىدۇ. ئۇ قەبرىنىڭ ئۆزىدە ئاش ئىش جەزمەنچۇ بولىدۇ. كاپىرلارنىڭكىدەك ئۇ چاغدا مېنى ئۆچۈرۈۋېتىپ، كۆيدۈرۈۋېتىپ، كۈلۈمنى سۈرۈۋېتىڭلار دېسىمۇ، شۇ نىسبەتەن ئاشتاق قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ قەبرە. شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا ئۇنىمۇ يەنە سوراپ، شۇ تىرىلدۈرۈپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئۇنىمۇ سوراپ، ئاندىن كېيىن ئۇنىڭغا بولىدىغان ئازابنى، قىيامەتكە بولىدىغان ئازابنى قىلىدىغان گەپ. مۇنداقچۇ قىلىدۇ. ئەمدى ئۇنداق كېيىن، بۇ يەردە ئاللا تائالا نېمە بۇنى، ئۇغرىقۇ، بۇنىڭكى ئۆزى سۇدا غەرق قىلىپ ئاقتۇرۇلىدۇ. سۇدا دېۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن دوزاخقا كىردۈرۈلىدۇ دېگەندىن كېيىن، يەنە دېمەك، قەبرە ھاياتىچۇ باركەن دېگەنچۇ گەپ چىقىدۇ. يەنە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېدى: استنزهوا عن البول فإن عامة عذاب القبر منه دېدى. ساقلىنىڭ سىلەر مانا سۈيدۈكتىن. قانداق نەرسە كېرەكلىك سۈيدۈك بولسۇن، ئىنساننىڭ، ھايۋاننىڭ گۆشى يەيدىغان، يېمەيدىغان ھەر قانداق ھايۋاننىڭ سۈيدۈكىنى ئۆزۈڭلار بەدىنىڭگە يا كىيىم-كېچەككە بۇنداق يۇقۇپ كېلىپ، ئۇنى تازىلىماي بۇنداق بىر ئىشنى قىلىشتىن ساقلىنىڭلار. نېمە قىلىڭلار؟ ئۇنداق نەرسە ساقلاڭ، ئۇنداق سۈيدۈك تەگمەيدىغان، تېگىپ قالسا يۇيۇپ، مۇشۇنداق پاكىزلاڭلار. نېمىشقا؟ چۈنكى سۈيدۈك تەگكەندىن كېيىن ئۇ جاينى ئۆزىنى يۇماي ئاشتاق قىلىپ قالساڭلار، مانا قەبرىدە بولغان ئازابنىڭ ئومۇمىسى مۇشۇ سەۋەبتىن بولىدۇ، دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ قەبرىدە بولىدىغان ئازاب دەپ قەبرىنىڭ ئۆزى ئوچۇق ئاشكارا دەپتۇ. مانا نەس دېگەنچۇ شۇ. ۋە دېدى ئاللا تائالا، يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا دېدى. مانا بۇ ئاللا تائالا مانا مۇئمىن كىشىلەرنى سابىت بولغان لا ئىلاھە ئىللاللاھ دېگەن مۇستەھكەم بولغان سۆز بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ مۇئمىن بولغان كىشىلەرنىڭ ئۆزىنى مۇستەھكەملەيدۇ، جەزمەن شۇنىڭ ئۈستىدىچۇ تۇرىدىغانچۇ قىلىدۇ، دېدى. دېگەندىن كېيىن بۇ ئايەتنىڭ ئۆزى ئازابۇل قەبرە چۈشكەن گەپ. ئازابۇل قەبرە ھەققىدە چۈشكەندىن كېيىن، يەنى نەدىن مۇستەھكەم بولدى؟ ئازابۇل قەبرىدە لا ئىلاھە ئىللاللاھ مۇھەممەد رەسۇلۇللاھ دېگەن گەپنىڭ ئۆزىدە، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ بۇ دۇنيا ھەقىقىي تەقۋا، مانا ئاشتاق بولۇپ ياشىغان بولسا، بۇ شۇ يەردە توختىتىدۇ دېگەن گەپ. شۇ چاغدا ئۇ ئادەمگە رەببىڭ نېمە، دىنىڭ نېمە، پەيغەمبىرىڭ نېمە دېسە، نېمە دەيدۇ ئۇ ئادەم؟ رەببىي ئاللا. مېنىڭ رەببىم ئاللا. مېنىڭ دىنىم ئىسلام. مېنىڭكى پەيغەمبىرىمىز مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ، مانا مۇشۇ لا ئىلاھە ئىللاللا دېگەن تەۋھىد كەلىمىنىڭ ئۈستىدە مۇستەھكەم تۇرىدۇ، دېدى. دېگەندىكى، شۇنداق بولغاندىكىن بۇ ئايەتكە ئاساسەن، قەبرىدە بولىدىغان بىر ھايات بولۇپ ئالەمنى بەرزەخ دەپ، شۇ ئايەتنىڭ ئۆزىدە جەزمەن ئازاب ئوقۇبەتنىڭ بولۇشى، مانا مۇشۇ نېمىگە ئايەت ۋە ھەدىسكىچۇ ئاساسەن مۇشۇنداقچۇ دەيمىز. يەنە پەيغەمبەر مۇنداق دېدى: قاچانكى بىر ئۆلۈك ئادەمنىڭ ئۆزىنى مانا قەبرىگە كىرگۈزۈلۈپتۇ. شۇ چاغدا ئىككى قاپقارا، كۆزى كۆپكۆك بولغان ئىككى دانە پەرىشتەچۇ كېلىدۇ. ئۇنىڭ ئىككىسىنىڭكى بىرىگە مۇنكەر، يەنە بىرسىگە نەكىر دېيىلىدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار ئاشۇ يۇقىرىقى تۆت ياكى ئۈچ نەرسىنى سورايدۇ. ھەي، سېنىڭكى رەببىڭ كىم؟ سېنىڭكى دىنىڭ نېمە؟ پەيغەمبىرىڭ، ما ئادەم كىم؟ ياكى پەيغەمبىرىڭ كىم دەيدۇ، يا سۈرەتكە ئەكەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى، شۇنى كەلتۈرۈپ بىلگەن، ما دۇنيادا بىلگەنگە قارىتا، بۇ كىم ئۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم ھەقىقىي مۇئمىن بولسا، ئاندىن كېيىن رەببىم ئاللا، مېنىڭ دىنىم ئىسلام، پەيغەمبىرىمىز بۇ، مۇھەممەد ئەلەيھىسسالام دەيدىغان گەپ. ئەمدى كاپىرچۇ؟ كاپىر بولغان چاغدا نېمە دەيدۇ كاپىر، مۇناپىق؟ ئۇ چاغدا ھا ھا، ئوپئوچۇق ھا دەيدۇ-دە، كىتابتا بار. قانداقكى ھازىرقى كاپىر خىتايلار ئاشۇنداق دەيدىكەن، مانا بىر ھا دېگەندەك، شۇ ۋاقىت ئۆزىدە كاپىر بىلەن مۇناپىق بۇ گەپنى سورىغان ۋاقىت ئۆزىدە نېمە دەيدۇ؟ ھا ھا. نېمىگە بىلمەيمەن. ئىنسانلار بىر نەرسە دەۋاتىتتى، مەن شۇنداق دەپ قويدۇم. مەن ئۇنى ئۇقمايمەن دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئازابلىنىسەن دەپ مۇشۇنداق قىلىدىغان بولىدۇ دەيدىغان پەيغەمبەر نېمىسى بار، ھەدىسى بار. مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ ھەدىس، بۇ بىر قانچە ھەدىسنىڭ مەزمۇنى. بۇ توغرىلىق سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم، سۈنەن، نېمە، كۇتۇبۇ سۈنەن دەۋاتقان بىر قانچە ئون كىتابلار بار. شۇ 10دىن يەنە جىقچۇ كىتابلار بار. شۇ كىتابلارنىڭكى ھەممىسىدىچۇ بۇ گەپچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا تارىختىن بۇيان، مانا مۇشۇنىڭغا ئاساسەن قەبرىدە ئازاب بار دەپ نېمە قىلىۋاتىمىز؟ ئەھلى سۈننە ۋەل جامائە بولغان كىشىلەرنىڭ ئۆزى بۇ ئېتىقادتا ئاساسلىق تۇرۇۋاتىمىز. ئەمدى كۈنىمىزگە كېلىپ نېمە دەيدۇ؟ بەزى ئازغۇنلار قەبرىدە ئازاب بولمايدۇ دەيدۇ. قەبرىدە ئازاب يوق دەيدۇ. چۈنكى ئۇلار ھەدىسكە ئىنكار قىلىدۇ. ھەدىس بولغاندىن كېيىن ئايەتتە يوق دەپ ئايەتكە ئۇ چۈشەنگىلى بولمايدۇ ئۇلار. بىلگىلى بولمايدۇ. بۇ يەنە دېدى، قەبرىدە بولغان يەنە بىر ئىش. قەبرە توغرۇلۇق. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «القبر روضة من رياض الجنة أو حفرة من حفر النار، نيران» دېدى. قەبرە جەننەتنىڭكى باغچىلىرىدا بولغان بىر باغچە. شۇنىڭدەك بۇ قەبرە دوزاخنىڭ ئوتلىرىدىن بولغان بىر چوڭقۇرچاق دېدى. دوزاختىن بولغان بىر چوڭقۇرچاق بولىدۇ. كىمگە نېمە بولىدۇ؟ رىياز بولىدۇ دېسە، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۇسۇلمان بولۇپ، ئاشۇ سوئالغا توغرا جاۋاب بەرگەنلىكى. ئەمدى ئۇنىڭكى ئەكسى بولغان مۇناپىق كاپىرلارغىچۇ ئۇ يەردىكى بولغان چوڭقۇرچاق، دوزاختىن بولغان بىر چوڭقۇرچاق ئۇ يەردە قىينىلىدۇ دەيدۇ. قىينىلىپ، ئاندىن كېيىن قانداق بولغان گەپ؟ ئۇ يەردە ھەر خىل ئازاب ئوقۇبەتچۇ بولىدىغان گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق خەۋەر بەردى. ئۇ دۇنيا بىر ئايرىم دۇنيا بولغان، بىزنىڭكى بىلىشىمىز، قابىلىيىتىمىز يەتمەيدۇ. پەقەت بىزنىڭكى بىلىشىمىز مۇشۇ دۇنيادىكى، مۇشۇ دۇنيادىن، چۈنكى ماددىدىن ياسالغان كۆز ماۋۇ. ماددىدىن نېمە قىلغان؟ ياسالغان مېڭىمىز. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭغا ئالاقىدار بولغان نەرسە بېرە ئالايدۇ. ئۇ دۇنيانىڭ ئۆزى بىر ئايرىم بىر روھىي دۇنيا بولغاندىكىن، ئۇ دۇنيادا بۇ يەردە ياسالغان نەرسە ئۇ يەردە بىلىش ھەققى نېمىسى يوق، كۈچ يەتمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنى كۈچ يەتمىگەندىكىن ئۇ يەردە توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇنى خەۋەر بەردى. بۇ خەۋەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا بىلدۈردى. بىلدۈرگەندىن كېيىن بىز خەۋەر بەردى، بۇ راست. شۇنداق قۇرئانى كەرىمدە ئاللا مۇشۇنداق دېدى. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ راست دەپ ئېتىقاد قىلىمىز. ئەمدى خۇلاسە گەپ، مانا بۇ مەنىدە، مانا مۇشۇ قەبرىدە مۇشۇنداق ئىش بولىدۇ دېگەن توغرىلىق كەلگەن ھەدىس ۋە ئاخىرەتنىڭكى ئەھۋاللىرى بار. يەنى ئۈچ، تۆتىنچى دۇنيادا بولىدىغان تىرىلىدۇ، تىرىلگەندىن كېيىن مۇنداق قوپىدۇ، ئۇنىڭدىن كېيىن مەھشەرگاھ بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن يالىڭاچ بولىدۇ ئۇلار، مۇنداق سورىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن پۇلسىرات كۆرۈلىدۇ، ئۇ يەردە ھەۋزى كەۋسەر بار، ئۇنىڭدىن كېيىن ئاخىرىدا، ئاخىرى جەننەت دېگەن ئەھۋاللار بار. مانا مۇشۇ توغرۇلۇق، مانا مۇتەۋاتىر مەنا بار. ھەدىستە مەنىسى مۇتەۋاتىر، يا ئۇنىڭكى لەپزىسى مۇتەۋاتىر بولمىسىمۇ، ئۇنىڭكى مەزمۇنىنىڭكى ھەممىسى مۇشۇنىچۇ بىلدۈرىدۇ. ئەمما لەپزى بىزگە ئوخشىمايدۇ. سەن ئا لەپزى، ما لەپزى. ئەمما لەپزى بىر قانچە ساھابىنىڭ ئۆزى ھەر قانچە لەپزى مۇشۇنداق ئوخشىمىغان لەپزى ئىشلەتسىمۇ، لېكىن ئۇنىڭ مەنىسى ھەممىسى بىركى، قەبرىدە بىر ئازاب بار. قەبرىدە بىر نېمە، ئاللانىڭ بەرگەن بىر نېمىتى بار دېگەن ھەممە ئاساسچۇ مۇشۇنداق قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ خەۋەرنىڭ ئۆزى مۇتەۋاتىر. مۇتىۋاتىر بولغان، قانداق قۇرئانى كەرىمنىڭكى ئۆزى مۇتىۋاتىر بولغاندەك، بۇمۇ نېمە مۇتىۋاتىر، بىزنىڭكى بۇنىڭكى ھەق دېگەنلىككە ئىشىنىمىز. ئەمدى ۋە گەرچەندىكى بۇ ھەدىسلەرنىڭكى مەن ئاھادلىرى، ھەر بىرى ئايرىم-ئايرىم كەلگەن، يەككە-يەككە كەلگەن مۇشۇ ھەدىسلەرنىڭ ئۆزى تاۋاتۇر ھەددىگە، نېمىگە، ھەددىگە يەتمىگەن بولسىمۇ، لېكىن ئۇنىڭكى مەنىسى نېمە؟ ئۇ مۇتىۋاتىر. ئەمدى قەبرىدە بولىدۇ دېگەن ئازابقا بەزى مۇتەزىلىلەر ۋە راۋاپىزلار نېمە قىلدى؟ بۇنىڭغا ئىنكار قىلدى. يوق. بۇنداق ئىشچۇ بولامدۇ بۇ؟ دەپ نېمە قىلدى؟ ئۇ يەرگە ئۇنىڭ ئۈچۈن ئىنكار قىلدى. ئەمدى مۇتەزىلە دېگەن كىم؟ مۇتەزىلە دېگەن مەن ئالدىنقى دەرسىمىزدە ناھايىتى تەپسىلىيچۇ، بىرەر قۇرچۇ دەپ ئۆتۈلدى. ئەمدى راۋاپىز دېگەن كىم؟ راۋاپىز دېگەن مۇشۇ ئىسناي ئەشەرە، نېمە؟ مۇشۇ شىئە دەۋاتقان شىئەنىڭكى ئەڭ يۇقىرى پەللىگە چىققان، غۇلۇ كەتكەن، ئەشەددىي، ئەڭ يۈكسەك دەرىجىگە كەتكەن ئەلەۋى دەيدىغان كۇپۇر دەپ بىرلىككە كەلگەن مۇشۇنداق نېمىلەر بار، ئېتىقادتىكى شىئە خاۋارىجلار بار. نېمە؟ راۋاپىز. ئۇ قاۋۇ، ئەلەۋى، بۇسەيرى، دۇرۇزى، ئىسمائىلىيە، ئەھمەدىيە، ئاغاخانىيە دېگەندەك ۋە ئۇنىڭدا قۇرامىتە دېگەن ھەر خىل، ھەر خىل نېمىلەر بار، ھەر خىل ئوخشىمىغان ئىسىمدىكى باتىنىي مۇشۇنداق ئازغۇن پىرقىلار چوپ بار. شۇ پىرقىلارنىڭ ھەممىسى بىر ئۈلگىچە نېمە دەيدۇ؟ راۋاپىز. راۋاپىز دېگەن تەرك ئەتتى. يەنى ئۇلار ئۆزىنىڭ ئېتىقاد ئەمەللىرىنىڭ ئۆزىدە ھەدىسنى تەرك ئەتكەن كىشىلەر دېگەن گەپ. بۇنىڭغا ئۇلار نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا شۇ ھەدىس تەرك ئېتىپ كەلگەن، ئۇنى باي، ئۇنى ئىنكار قىلىدۇ. ئۇلارنىڭكى دېگەن گېپى نېمە؟ ئۇلارنىڭ ھەدىسى يوق، يا ئايەت كەلتۈرمەيدۇ، ئۆزىنىڭ چۈشەنچىسى. قانداق؟ ئۇلار نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى مەييىت، ئۆلۈك نەرسە دېگەن، مانا ئۆلۈك دېگەن سۆز ئۇ نېمە؟ جاماتتۇر. جانسىز بىر نەرسىدۇر. يەنى توپىدۇر دەيدۇ. جامات دېگەن گەپ. جانسىز نەرسە، مىدىرمايدىغان نەرسىدۇر. كى ئۇنىڭدا ھايات يوق دەيدۇ. ۋە ئۇنىڭدا ئىدراكمۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئازابلىدى، ۋە ھاكازا دېگەن ئۇ ماھال دەيدۇ. ئۇ ماھال بولغاندىكىن ئۇ يەردە بىر نەرسە ئازابلىسا، ئۇنىڭ دەردى ئاچچىقىنى، ئۇنىڭكى شىددىتىنى ئۇنى ئۇقۇش ئۈچۈن ئۇ ئادەمنىڭ بەدىنى ئەمەس، ئۇ ئادەمنىڭ بولغان روھ ئۇقىدۇ. روھ ئۇ ئادەمدە بولمىغاندىكىن، روھ چىققان بەدەن شۇ پېتىم قېلىپ قالغاندىكىن، ما دۇنيانىڭ ئۆزىدە، ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدا ئازابچۇ بولمايدۇ دەيدۇ. بۇنىڭ چۈشەنچىسى شۇ. لېكىن بىز جاۋاب بېرىپ مۇنداق دەيمىز. قۇرئان ھەدىسىغۇ، ھەدىس، قۇرئان ھەدىسى بار. ما گۇيلا، مانا، مانا ئۇنىمايۋاتقان گەپ. ئۆزۈڭ باي ئەقىل. شۇڭا ئەقىل ھەممىدىن يۇقىرى دەۋاتقان شۇ. جاۋابىمىز شۇدۇركى، جەزمەن شەن دۇرۇس بولىدۇ. ئاللا تائالا مانا بىر ئىنساننىڭ جەزمەن ھەممىسىدە، مانا ياراتقان بەزىسىدە، مانا ھاياتتىن بولغان، مانا ئەلەمنى ياكى لەززەتنى، تەئامنى تاپقان مىقدارىدىكى، مانا ياراتسا بولۇۋېرىدۇ. ئاللا ئۇنىڭغا نېمە قادىر. سەن بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ماقۇل، ئۇ بەدەن ھەممىسى ئاشۇ تۇرسۇن، لېكىن ئۇنىڭكى بەزى بىر قىسمىنى ئاللا قادىر بولغان سۈپىتى بىلەن ئۇنى ئەلەمنى ئۇقىدىغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە دەردنى ئۇقىدىغان، نېمەتنى ئۇقىدىغان بىر پەلەن بىر قىسمىنى ياراتقان بولۇشىچۇ مۇمكىن. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئاللا ئۇنى ئازابلاپ يا نېمەت بېرىشىچۇ مۇمكىن. مانا بۇ روھنىڭكى ئۆزىنىڭكى بەدىنىگە قايتىدىن ئىئادە قىلىش لازىم تۇتمايدۇ. ئۇنتۇماي لازىم تۇتمايدۇ. ئۇ چاغدا روھنىڭكى ئۆزىنى بەدەندە قىلمىدۇق، بەدەندە يوق دەپ ئۇنداق قىلىشنىڭ ھاجىتى يوق. زادى ئاللا ئۆزىنىڭكى مەلۇم بىر قىسمىنىڭ ئۆزىنى، يا روھنىڭكى نېمە، ئۇنى يارىتىپ مۇشۇ كۆرسەتكەن بولۇشى مۇمكىن. ۋە يەنە شۇكى، مىدىرمىغاي ۋە تەۋرەنمىگەي ياكى ئازابنى ئۇ ئادەمگە كۆرۈنمىگەي، ئۇنداق بىر ئىشچۇ قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولمايدۇ. مانا لازىم تۇتمايدۇ، ئۇنىڭ مەلۇم بىر قىسمى قالغاندىن كېيىن ئۇنىڭكى مىدىرماسلىقى، ھەرىكەت قىلماسلىقى شۇ دەيدۇ. مەلۇم بىر قىسمى قالغاندىن كېيىن ئاللا ئۆزىنىڭ قۇدرىتى بىلەن، ئاچانى بىز مۇنداق ئېچىپ باقساق، شۇ پېتىم تۇرغان، نېمە قىلغان، ھەتتا ئۇ نېمە كەتكەن، توپا بولۇپ ئايلىنىپ كەتكەن. مۇشۇنداق بولۇشى مۇمكىن دەيدۇ. ھەتتاكى بىزنىڭ ئېتىقادىمىز، ھەتتاكى سۇغا چۈشۈپ ئۆلۈپ كەتكەن ئادەم، شۇنىڭدەك ھايۋاناتلارنىڭ قورسىقىدا يېلىگەن ئىنسان، ھايۋاناتلار يەپ، ھايۋان قورسىقىدا كېتىپتۇ. شۇنىڭدەك مانا ھاۋادا ئېسىلىپ، ئۇ ئادەمنى ھاۋاغا ئېسىپ، ئۇ چاغدىكى، يەنە كۆيدۈرۈپ، ئاشۇ كۈل قىلىپ، ھېلىقى بەدىنىنى ئۆزىنى ئاشۇنداق چېچىۋېتىپتۇ. مۇشۇنداق قىلسىمۇ، ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇلار ئازابلىنىدۇ. ۋە ئەگەر چەندىكى بىز ئۇنى ئۇقالمىساقمۇ؟ بىز ئۇنى ئۇقۇش ھاجىتىمىز يوق. ئەمما بۇلار ئۆزۈم دۇنيا بويىچە مۇشۇنداق قىلغاندىن كېيىن ئۇنى ۋاي كەتمەيدۇ دەپ نەچچىسى نېمە قىلىدۇ؟ ئۇنى ئاشۇ كۆيدۈرۈپ، ئاپىرىپ دېڭىزغا سېچىۋېتىڭلار، ئۇ يەرگە قويۇۋېتىڭلار دېيىشى نېمىشقا؟ چۈنكى ئۇنىڭكى ئېتىقادىدا ئاش ئاخىرەتتە ئاشنىڭ بولىدىغانلىقى دەپ ئاشۇ قورقۇپ قېلىقلىق. شۇنداق بولسىمۇ، لېكىن ئۇنىڭ ئىمان ئېيتماقلىقى. بوپ قالسا دەپ، ئانداق قويدۇق. بۇ نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ ئەمدى يەنە بىر دەلىل. ۋە بىر كىشىكى مانا ئاللا تائالانىڭكى مۇشۇ ئىگىدارچىلىق قىلىۋاتقان مۇشۇ مەخلۇقاتلاردا، شۇنىڭدەك ئۇنى ئىدارە قىلىپ كېتىپ بارغان مۇشۇ نەرسىگە رەھمەت ئاجايىپ غەرەب. ئادەمنىڭكى ئەقلى يەتمىگۈدەك دەرىجىدە، ئەقىلگە يەتكۈدەككۇ زادى جىق. مانا ئادەمنىڭ ئەقلىنى مالال قىلىۋاتىدىغان دەرىجىدە ھەيران قالدۇرۇۋاتىدىغان مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە بىر ئادەم چوڭقۇر ئويلانسا، تەپەككۇر قىلسا، يەنى ئاللا تائالانىڭكى قۇدرىتى، ئۇنىڭكى قانداق بىر قادىر زات ئىكەنلىكىنى ئۆزى تولغان ئاجايىپ ئادەمنىڭ ئەقلىنى ھەيران قالدۇرغۇدەك ئاشۇ نەرسىگە قارىغان بولسا، چوڭقۇر ئويلانغان بولسا، مانا بۇ ئادەم بۇنداق بىر ئىشنىڭكى بولۇشنىڭكى ئۆزىنى، ئوخشىشىنىڭ ئۆزىنى يىراق سالمايدۇ. ئاللا تائالا مۇشتاق، مۇشتاق، ۋەي ئۆزۈڭنىڭ بەدىنىگە قاراپ باقە. ئۇنىڭدىن باشقا، باشقا بارلىق جانلىقلارنىڭكى ئىچكى ۋە تاشقى، ئۇنىڭكى ئاناتومىيە بولغان دەپ ئاتىلىۋاتقان ھەر بىر ئەزاسى، ھەر بىر بەدەننىڭ ئايرىپ-ئايرىپ قانداق ئىش قىلغانلىقىنى ئويلاپ باق. شۇنىڭدەك ئۆزۈڭنىڭكى ئەتراپىدىكى بارلىق نېمە، ئۆسۈملۈك، سەي-كۆكتات، يېمەك-ئىچمەك دېگەنلەر. شۇنىڭدەك سېنىڭكى ئۇنىڭدىن يىراق بولغان قۇرۇقلۇق ۋە دېڭىزدىكى بارلىق جانلىق، جانسىز، شۇ ئاسماندىكى نەچچە مىليارد، نەچچە تىرىليون يۇلتۇز. مانا مۇشۇ يەرگە قارىغان ۋاقتىدا ئادەمنىڭ ئەقلى ھەيران قېلىپ قالىدۇ. مۇشۇنى قىلغان زاتنىڭ ئۆزى جەزمەن سېنى ئۆلتۈرگەندىن كېيىن، يەنى ئۆلگەندىن كېيىن سېنى تىرىلدۈرۈپ، مانا مۇشۇ ئىشقا قىلالمامدۇ؟ مۇشۇ ئىش قىلالمامدۇ؟ بىز دەيمىزكى، جەزمەن بۇنىڭغا ئاللا نېمە؟ قادىر. قادىر بولغاندىن كېيىن بىز ئەقلىمىزنى ئىشلىتىپ، تەپەككۇر قىلىپ، ئۇنى ماقۇل دەپ، شۇڭا نېمە بولدۇق؟ ئۇنىڭغا مۇسۇلمان بولۇپ ئىشەندۇق. بۇ دەيدۇ. دەيدۇ، دەيدۇ ئەمدى. شۇڭا بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.